بدکری گو عربیس من ونان تر زنا بدکری کرنے وز حدیث پاک مفہوم ایمان نیران دل مز یہ بہان ثائی ہند پہ کلس پہ تمہ سات پتہ واپس گھن دم بدکاری کور سدکاری کر خدا سارے بچاؤ امت مسلم زبان بچاؤ بہ نس عالم نس صالح نس فقیر خدا تہذ گھر تلاؤ بہت ہن یہ نفر سے آمت بدکاری کرکاری کر بدکار سیکس والان یہ بدکار اگر سہ نئی دکانس من پندہ ساس ترچائے روئے چمکاس پہ توتان تمس سی اے سی اے گاچدار بہس عدی پن ات پہ علما بحث کورمت بدکار ام سات بدکاری کران یہ ام سات مومن روزان کی ایمان خارج گسان یہ ام حدیث اخ شرح بیاک شرح ایمان نبر نیران تت پہ حدیث پاکس متنس مز ات پہ ثائے چھنا ثائے ثائے ہند پہ امس یہ کلس پہ روزان کلس پہ ایمان بسیط چیزا ہے آخر زمان کے جوان تک ون نبی حیات زی سی ون کر بنتن سے نبی حیات تک ون تصویر بوزان زی سی ون اعتقادی تصویر بوزان کر بنتن سے تصویر بوزان زی سی ون نبی حاضر ناظر کر بنتن یم سات پہ تنا غیر محرم کور ست گاڑی کھوتس کمرس مز بیوٹس تم سات دوست نبی حاضر ناظر یہ دیوبند سی باز کر نبی سے یوت حاضر ناظر بے شک بے شک ضرور کچھا کنہ